ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و آئیناً حتیٰ تسکنہو ارزقتو ان و تمتیہو فیہا طویلہ. یا رب صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ الصلوۃ والسلام. اکشف کرب و کرب المومنین بحق احیق الحسین علیہ السلام. یا ابا الفضل العباس علیہ الصلوۃ والسلام. ادرکنی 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 فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. الحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن اللہ کفوا احد. کذلک اللہ رب صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانک هو الابتر. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی ولی مظہر العجائب تردو اوند اللہ کا فی النوائب کلو ہم بغم سین جلی بے ولایت کا. یا علی علیہ السلام یا علی علیہ السلام یا علی علیہ السلام. ادرکنی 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 فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. دعا ہے مالک کائنات تمام صدات و مومنات ڈٹور آیا مالک قبول و منظور فرمائے. اے جڑی صف اے انہاں دی صف اے جڑے تواڈے آون تو پہلے آپ آئے بیٹھے ہوں گے وارث ذکر. اور اے او صف ازائے بابا جی جتھوں کوئی بھی دعا جڑی مومن لے کے آوے دل چ کدے رد ہو ہی نہیں سکتی. ساڈا ایمان ہے ساڈے یقین ہے. اس وجہ تو آمین سارے بلند آواز نہ رکھو. مالک کائنات آل محمد دی عظمت دا صدقہ سیدزادیاں دی محنت نو قبول و منظور فرما. تیری بارگاہ التجا کرنے میرے مالک سیدزادیاں دی دیاں زندگیاں دراز فرما. مالک انہاں جتنا تمام کیتا اس نو قبول تے منظور فرما. مالک اج دے دن دا جتنا زاکرین دی پڑھائی ہے مالک تمام لنگر نیاز دے تمام آل محمد دی عظمت دا صدقہ سیدزادیاں دی محنت قبول تے منظور فرما. مالک کائنات باوے فضل شاہ اور باوے گلاب حسین شاہ اور مالک باوے تصیر شاہ اور باوے عمار شاہ اور مالک کائنات آل محمد عظمت دا صدقہ میرے مالک انہاں سیدزادیاں دی زندگیاں دراز فرما. باوے صادق شاہ رندی باوے نواب شاہ دی مولا زندگی دراز فرما. آل محمد دی عظمت دا صدقہ جتنے آئے بیٹھے مالک انہاں دی دل دی ہر حاجات قبول تے منظور فرما. جنہاں میرے زمے کو دعائیاں لائیں مالک کائنات آل محمد دی عظمت دا صدقہ ساریاں دعاواں نو قبول تے منظور فرما. ایک باری سارے آمین سارے بلند آواز نال آکھو آل محمد دی عظمت دا صدقہ مالک کائنات ہر مومن دی ہر دلی حاجات قبول تے منظور فرما. امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا ہن ہی ضرور ہو جاوے. امام بادشاہ دی زیارت تو مشرف فرما. ایک صلوات اتنی اچھی آواز نال پڑھو تمام دعا قبول ہو جاون. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری پھر بھی نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت. آل محمد دی عظمت تے بواز بلند سارے صلوات دی تلاوت فرماؤ. اللہم صلی علی محمد و آل محمد. آغاز مجلس حدیث کے ساتھ دی تلاوت واسطے میں ملتمس ہاں عالی جناب قبلہ علامہ نگاہ حسین ناصر صاحب کے کہ او حدیث تلاوت حدیث کے ساتھ کر انہاں دی آمد تے بواز بلند سارے صلوات پڑھو. اللہم صلی علی محمد. کے لیے مل کر با آواز بلند صلوات پڑھی جائے. سادات و مومنین کی
دعاؤں کی قبولیت کے لیے مل کر با آواز بلند صلوات پڑھیے. عظمت جناب سیدہ سلام اللہ علیہا پر مل کر با آواز بلند صلوات پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. روی عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمۃ الزہرا علیہ السلام بآواز بلند صلوات. بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال سمعت فاطمۃ انہا قالت دخل علی برسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمۃ فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعیذک باللہ یا ابته من الضعف فقال یا فاطمۃ ایتینی بالکسوا لجمعانی فغطینی بہی فاتیتہ بالکسوا لجمعانی فغطیتہ بہ وصرت انظر الیہ واذا وجهہ یتلالا کانہ البدر فی لیلۃ تمام وکما علیہ فما کانت الا ساعۃ واذا بولدی الحسن علیہ السلام بآواز بلند صلوات. قد اقبلا وقال السلام علیک یا امه فقلت علیک السلام یا قرۃ عینی وسمرۃ فؤادی فقال یا امه انی اشم عندک رائحة طیبۃ کأنها رائحة جد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقلت نعم ان جدك تخت الكساء فاقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جده يا رسول الله اتذن لي ان ادخل معك تخت الكساء قال ولك السلام يا ولدي ويا صاحب خوزي قد اذنت لك فدخل معه تخت الكساء فما قامت الا ساعة واذا بولدي الحسين عليه السلام بآواز بلند صلوات. قد اقبل وقال السلام عليك يا امه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وسمرة فؤادي فقال لي يا امه اني اشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم ان جدك واخاك تخت الكساء فدنا